Abdurrahman Ebabekir hewlatiyekê Akinciyê bajêrê Amêdiyê ye û jiyê wî gehiştiye 70 salan û bû demê zêdetir ji 10 salan e navê wî di lîsteyên şehîdan de hatiye tomarkirin û ew hêştayê sax e û kes û karên wî jî dibêjin heyf karên husa li vî welatî bihêne kirin. بله پشتی دایکم سردونو بارگاه کوچوک کوچبار که دو معاملات بوبم ریو بعد الویری هوتا اوگه کردن که دایکم من هوتا اوگه کردن که بوبم شهیده. الروسي شيء يعني قالك غريب الفيرا مشكلة نكا شهيد نوف شهيد بيت سبب من أنا تسبب چون شهید همین زون کردستان نوکی پیروزه. بابی من هشته ساخت تو هزار خوب که کسی که کره خویش دزدای کسی که ظلام خوی هفجین خویش دزدای چو او نفسی بهت نفسی رزه وکی یک. دو خوش ما اوه حکمت ما وون مثلا صوفي كتن يعني بوچه اف كبرى بيتا شهيد ويا صاخ ويا تتوچي يعني شهيده كي صاخه نيمريه یه دیجی ما چه دو خوزینی اما پر حکمت دوی نوی کسی بلا جایی که کابرای کتا مروف. Abdurrahman pêşmergeyekê xanenişîn e û niha li welatê Swîd Akinciye. Piştî malbata wî bo rêvebirina karekî seredana rêveberiyeka mîrî kirî pê ragihandîne ku Abdurrahman yê şehîd bûyî û wesayê hatiye tomarkirin û ji sercem maf û imtiyazatê dixwe wek welatî bêbehir bûye. Li gorey gotina kes û karên wî mûçe û imtiyazat ji layê kesekî ve yê nediyar dihêne wergirtin. Her wesa bi rêka telefonê melgel Abdurrahmanî axift. Xuya kir ku xedreka mezin li wî hatiye kirin. بۆ پتر پێزانین سەروی بابەتی ما هەوڵ دەکەم پەیوەندی هەوڵاتی عەبدوڕەحمان ئەبابەکر بکەین و وەک شەهید هاتیە تومارکردن و هێشتا ئێستا خەڵ وڵاتێ سوید ئاکنجیە. برای 4 سال خودم گفتم چون در این که بود کردستانه بله. بله بله. آره باید که وقتی که فرم بین که بود و هر من شهید مستفید شنوازی. بله. و دو ناویتت ناوالیست ناویتت ناوالیست شهید آدا بود. که من ما شهید آقای خود یا وقتی سیار او خود بابا چوچری آقای که بابا والله اول که ما چه خواهی دارم که چی را بگم که خود خوب شما ده پاسدانی میرم یا ده بله. Ji layê xwe ve rêveberê giştiyê karûbarên şehîd û enfal bûyan li Duhokê ragihand ku navê Abdurrahmanî û belgenameyên wî yên fermî li rêveberiya wan nînin û kes û karên wî dişên seredana wan bikin bo piştrast bûnê. یکون وقت ناسنامه شهیدی تیتا چیگرن کسک نشیدن. ایلا وارثویه یاسایی. یاسایی دیار کری اوه بدی بیتا وارث اوه نبیتا وارث. وقتی وقتی بیتا وارث ما فهی موچه ور بگیرید امتیازات دی همی ور بگیریدن. کس نشید ناوکی وقتی وقتی تیتا تومار کردن شهید بیان وفات بدویتن صورت قید بدویتن قسم شرعی بدویتن جنسیه عراقی جنسیه نفوسی افتش همی بدویتن. چه او دی کابرا شهید واتش همی کم کردن. Li goreyê gotina malbata welatî Abdurrahman bo çendîn caran seredana rêveberiya kiriye ji bo rêvebirina belgenameyên fermî hatine agadarkirin ku Abdurrahman Ebabekir wek şehîd yê senger hatiye tomarkirin. Ev jî der encamê wê yekê ku heta nû li vî welatî û piştî bûrîna 25 salan ta niha rêja gendeliyê li vî welatî roj bi roj berev zêdebûnê daye. Beyar Amêdî Badînan Sat.